مثلا اسمه مرحبا يسون زفلا ونزارة المغاربة تسنات زفلا ونروهي البوساقي ثديانت بوساقي مازال أول التقوط مازال أول تكملة في الصحة وسلوية مرتنا فنات سياسية النار سنيك بوض وقدش كفار سياسية سواس الجهة ناس بوحريس وزافو ناس الجهة الماكلان المعارضة سني الحول زاير مكتوالين وكذاكي قدشناكا نكونوا ساعة مغنيس نكونوا ساعة اللي دينيس سنة دياوي تمورت النار نكونوا ساعة طريقة نص ساعة فريديس مكتوالي تمورت باش تفاصيل تالوف ثاقيم لا كان نظن تسوالي ونش تالوف تمك أمل فلان وكذا ليرس وكذا لا كيفن بنيوس عمارة بن يونس نا كيفن بوجنت سيرسيت نوزافو داكينان تمورت نعتايش بيا ولاش ينكريز ولا استهلوفت نكون نتايش نخدم يعني لا قمت تمورت تنكوريديس وتكمل كان ما اموا 5 سنين نظن وني سجاجي في الحلقه ديال صفران مي 2019 باش هادي في دول زافويا كان هادي في دول بلوتو اسلوي تمورتنا سي الجان نظن انك لو كان ماشي لا كريزي كانت تعيشي لو كان ماشي تولفتا كانت تعيشي اللي ينادي ينص قانون قال لنا كنا مخي اسلويت مورتك تروحون راه هذه داويس توفرا اسلويت مورت انت نتوليت كان ما الا اداز داوين كرا لي زامباسادور نا داوين كرا اسلويت مولانا نراقي هذه قيمو كيس 5 3 4 دقائق ولا مي با كالك سكوند ومع ذلك خفيت انا نتولي راه وكذا جيت راه قارن بغينا ندير الباك يعني تو هذا الوقت هذين دوت ليكسيون تفرد النظام باش نفضل اسلواي تسمى وكذا الديبا وكذا ذا الاكتيرينا كقلنا تساسيت فاسا قد نهضر فتاكي باش نفهم اكثر مكتولين وكذا كي قدش نساسيت مكتولين الحاله ياكي وسنه الحو تمرت النار ثمت الناس ما قبل ما نفذو الديبانا قبل نبدا الهضره بوساكين سايو نوربورتاج مشطوي خميث مثلا ياسين اتنولي عند نوار مسا عبد العزيز بوتفليقة ذا سلواي تمورثن الجزائر سكسكواس 1999 غار الساقي السلواياكي يطف أمكانيس نغ يختار ثيد وكذوذ إواكن أذي سلحوه ثمورثن الجزائر وتسوفا سلحيف أنداثلا أما ناغ ثمغار لهلاك القلان صحا سولن دي وكذوذاكي إواكن أذي جام كانيس وذي الهيذي صحاينس نسمياس شفا سلعجلان إواكن أذي يغال غار ومكانيس غفايا ثان ماكلا تسولد إثفرانيين سلعجلان مقبل ما تكفونت 5 سنين اكي نتيكدو ذا غنماس بوتفليقة أخاطر لي حالا غنتمورت أود صفرا حارة سواء ذي تسرتيث ناغ ثادمسا ناغ لامان ذي ثمورتنا أخاطر الساقي الجزائر وديفانارا ذنوا أي تمثيل ثمورثاقي غير فرا ذنوا أري خدمن أفدل لاقي ذو زافو ومرنسل مكولاس الساغ الطاس برشي مشطاح ذي ثمورث الجزائر وزرينارا ذنوا إذا سلواي ناغ أمشي قيان وسلواي تمورثنا أخاطر إغاب الأخباريس الأخبار نقارو إدي الحقن دقو السناقيين قورا سقاغ ميسن فراسا إدي يقارن باللي كسلواي الناغ يوضن مليح ويكشم يونن سبيطار ذي ثمورث فرنسا غفايا ثان ميلا ثرضد ياك وذاك إقفغان أفدل ذي ثمورث الناغ سلاما إواكن أدفكن أفوذنسن إواكن أسفغن ثمورث الناغ سلحيف أندي ثلا معنا أنشتاقي يسوع ذرا ياكو كافرن تمورثنا غفايا أكافرن أفلان يهضرد وينا دي لقارا أتكثر من الهضرا غفل سلواين تيدوذا تنمكلاقي ذا غنثوغي أين إسواي السيد يسا وكافرن أفافاس ذي شهرني إقعدان أنداغ إدي ساوي الغاري ونجموع ناغ أينو مقارن كونفيرونس ناسيونال دي كونسنسوس غفايا تنمكلاقي ثوكذت أتكمل أخدمينس واد عرضياك إمذان نتسرثيث ناغ أكذوذ نالجزائر إواكن أديضرو وفدلاقي ذي ثمورث نالجزائر مثلا اسمه عفاسون نوال دارغونون وكذا ريبورتاج مشطوح دي خدم مثلا ياسين يعني تفهم في كندا ني ريزومي اشكو سانيك بوضع ان تساسيت مورتنا ثنا غورنا مثلا ياسين ذا كارغونا ستوديوم مرحبا بك ياسين زلتك سليم زول في كذا دي سؤالين مره يعطيك الصحه ياسين ثم زول كان نسلد الرابورتاج كي تناد يا طاسي كيف تماكلاكو هين الانيسياتيفنا اقدش نلففس شني اشو السبايد يعني باش وهين اسمي لا بروبوزيسيون كي لففس سورتو هذا لففس يهضر دا ساكي الناد يعني يكون اقدش نعاد يكمل
والبيتنا ماشي أدنوية كل كذا نجنا دي جنر ساسد بس ما نبود كرا وثاني ما لو جدودي قبليت دواجين البيتنا واجين فانكم. En fait, مثلا سالم دابري يعني مشي هضرناك يعني شافرناك في لا بوزيسيون اللي في فاس نانك بليك ولاش دا شو جديد ايدي بوي سيتادير ولاش الحاجه عطاش جديد ايدي وي بارابور وين كي يهضروا نيت قوساني عدان بارابور وين يهضر داني لوبوزيسيوني دونك فاش تاقيت ولينت داني لان وقادي دينان بليك يعني كفارقين لي اف اف اس يعني ثوريث ديجا يخدم ولا نتا الا غوفريد يعني البوفوار دونك امي كاساكي يعني ديفا ولا نتا ديفا يعني اسمود الامان ديفا دي بروبوزي دي خمين بروبوزيسيون في كذا دي خمكاكي دونك فاش تاقي يعني لوبوزيسيون يكافرن وياض وغين اين كسواسو ديوسا وكافراكي لي اف اف اس ديك الصحه انا سين مازال كنكمل الهضره كي صح كان مثلا انفقاو نظن انفقاو مزوارو مثلا راشد نكاز وكي ستا كونديدا نقدم نقال السيادي كشم ديت فلانين كي قاعد نص في 13 افريل ثوري هاني يقدش يبغى تسود البروبوزيسيون باش هدف ديال حاله تمرت الناغ راشد نكاز يهضرات قبيله تاع كل حاجه راشد نكاز قسم سياسي ازف لك يا استاذ راشد نكاز premièrement vous parlez je sais que vous parlez pas bien kabyle si vous parlez un petit peu le kabyle non Pas du tout, malheureusement. Ma mère parle le kabyle, mais malheureusement, je ne parle pas le kabyle. D'accord, on va parler un petit peu en français. D'abord, je veux savoir votre avis sur la proposition de l'FFS. Je ne sais pas si vous avez prononcé, vous avez un avis sur ce que l'FFS a proposé comme initiative pour essayer de regrouper les forces politiques en Algérie. J'ai énormément de respect pour le parti FFS, qui est le premier parti d'opposition en Algérie, donc qui a été fondé par le grand monsieur Hossein Eternel. Donc j'en profite pour lui rendre hommage. Ce que je regrette dans la position du FFS, c'est qu'il aurait dû présenter un candidat aux élections présidentielles d'avril 2014 et il aurait dû, à l'occasion des élections présidentielles d'avril 2014, faire les différentes propositions, notamment la proposition d'un consensus national en Algérie. Vous savez, il n'y a pas mille façons de gérer un pays autrement que par des élections démocratiques. Et je trouve que ce n'est pas très sain pour la démocratie algérienne de ne pas participer à des élections. Et quand les élections sont finies, tout d'un coup, il y a différentes personnalités ou différents partis qui tout d'un coup émettent des propositions politiques. Je crois que la meilleure façon de sauver l'Algérie, de mettre en place un changement pacifique, c'est de participer à toutes les élections. Il faut arrêter avec la logique du boycott, il faut arrêter avec cette logique du sauveur. Donc je crois que la position du SFS, elle est intéressante, mais j'aurais préféré qu'il la fasse dans le cadre des élections démocratiques et surtout qu'il arrête cette stratégie de dire je ne boycotte pas et je ne participe pas. C'est pas comme ça qu'on va sauver l'Algérie. Merci Rachid. Si Rachid, peut-être on peut parler aussi des partis politiques d'opposition qui, vous savez qu'ils ont créé un organisme ou un groupement CLTD pour essayer de trouver une action commune. Vous, qu'est-ce que vous en dites? Est-ce que vous avez été invité? Est-ce que vous avez l'intention d'y participer? Ça fait 18 mois que je suis en Algérie et je tiens à vous dire qu'aucun parti politique, aucune personnalité politique ne m'a invité à aucune des réunions. Donc je suis ce qu'on appelle une persona non grata, c'est-à-dire que j'ai l'impression que dans ce pays, on n'aime pas trop les hommes politiques de terrain, parce que moi, ma particularité, c'est que je suis un homme politique de terrain. J'ai visité les 48 wilayas, j'ai mené une marche depuis le 1er novembre de Khatchla jusqu'à Alger. 669 Monsieur Rachid, si vous... Je crois qu'on n'aime pas les hommes de terrain dans ce pays. Donc je suis prêt, bien sûr, à discuter avec tout le monde. Mais je crois que les partis politiques algériens préfèrent rester dans les hôtels,
à Alger plutôt que d'aller sur le terrain expliquer leur projet politique. Voilà ce que je regrette. Et on va revenir un petit peu à votre action, là, la marche de plusieurs kilomètres jusqu'à Alger. Si vous pouvez nous expliquer exactement c'est quoi le but de cette marche, d'abord. J'ai souhaité, à l'occasion du 60e anniversaire de la révolution algérienne du 1er novembre 1954, honorer les 1,5 million de chouhada qui sont morts pour l'indépendance et qui sont morts pour la liberté. Donc on a souhaité faire un l'itinéraire des chouhada et des moudjahidines, c'est-à-dire de Khanjla, là où il y a eu la première balle qui a été tirée contre le colon français, jusqu'à Alger en passant par 9 wilayas en tout. Donc nous avons souhaité honorer la mémoire de nos martyrs et aussi nous avons souhaité montrer à la jeunesse algérienne que s'il devait y avoir un changement positif dans le pays, il fallait du travail, il fallait du sacrifice, il faut de la patience. Il faut savoir que pendant ces 20 jours, nous avons marché toute la journée, mais surtout nous avons dormi la nuit dehors, sous les tentes, pour bien montrer aussi que l'Algérie aujourd'hui est un pays sécurisé et que les touristes du monde entier qui veulent visiter l'Algérie en général et la Kabylie en particulier peuvent le faire sans aucune crainte. Et notre objectif est de faire un rassemblement silencieux et pacifique le vendredi 28 novembre à 17h, c'est-à-dire 5h de l'après-midi, devant la grande poste, Inch'Allah, et on demande à chacun et à chacune de venir avec une bougie ou bien avec la lumière de leur téléphone portable et aussi avec un drapeau algérien pour ensemble allumer la lumière du changement en Algérie. Ok, on va en parler, Inch'Allah, de ce fameux 28 novembre. Mais avant, je veux savoir votre avis sur la réaction populaire des habitants des villes que vous avez traversées. Est-ce que vous avez senti qu'il y a un engouement ou au contraire, la population s'en foutait et chacun vivait son train de quotidien et s'en foutait de la politique? Vous savez, depuis Khanjla, on est un pays amazir, comme on dit, juste en passant par Boubel-Boakri, en passant par Constantine, Mila, Sétif, Béjaïa, là où il est le Tizi, Boumazès et Alger, vraiment nous avons eu un accueil extrêmement chaleureux. À chaque fois, les populations, que ce soit des dames ou des messieurs, nous proposaient à la fois et de manger, et de boire, et même de dormir chez eux. Donc l'hospitalité algérienne, alhamdoulilah, elle est au rendez-vous et je tiens à le saluer et à remercier vivement toutes ces populations car nous avons vraiment non seulement un pays formidable et un peuple formidable, mais il faut donner un avenir, notamment à la jeunesse algérienne, car aujourd'hui, cette jeunesse-là, elle rêve plutôt d'Europe plutôt que d'Algérie. Et notre objectif, au travers de cette marche pacifique, c'est de redonner de l'espoir à la jeunesse algérienne dans son ensemble, et notamment à la jeunesse kabyle. Par contre, monsieur Nkez, par contre, on suit votre marche là sur votre site, mais c'est vrai qu'on ne voit pas beaucoup de monde. Hein, quand vous marchez, il y a pas les photos qu'on voit, il n'y a pas, je sais pas, mais on ne voit pas beaucoup de monde avec vous en train de marcher. Est-ce que les images ne sont pas complètes? Est-ce que les images qu'il y a sur le site, on ne montre pas tout? Ou peut-être... C'est le contraire, parce que depuis que nous avons été mis en garde à vue 2 jours à Seddouk dans la wilaya de Béjaïa, parce qu'ils nous ont accusés d'attroupement illicite. Donc j'essaie d'éviter de mettre des photos avec du monde, parce que sinon ils vont encore m'accuser d'organiser des rassemblements non autorisés. Et donc pour protéger les personnes qui participent donc à cette marche et qui viennent à notre rencontre lorsque nous nous déplaçons dans les différents villages, donc pour leur sécurité, je préfère ne pas mettre leur photo. Mais alhamdoulilah, ça se passe très bien sur le terrain. J'ai l'impression qu'il y a un individu qui cherche à me créer des problèmes. Tout ça, mon message est le suivant. Je ne laisserai personne, je dis bien personne, m'empêcher d'être libre de mon pays, d'aller où je veux, de discuter avec qui je veux, et surtout personne ne m'empêchera d'aller jusqu'à Alger, notamment le 28 novembre, Inch'Allah, à 17h devant les rondes. Voilà mon message. Et c'est un message pour bien signifier que je suis un citoyen responsable et qui fait les choses toujours dans un esprit pacifique. Et encore une fois, je ne laisserai personne m'interdire d'être libre dans ce pays.
et je n'ai pas abandonné ma nationalité française pour laisser des individus me créer des problèmes dans le pays de mes parents, le pays de mes racines et le pays de mes espérances. Vous pensez que, M. Nekez, il y a des gens qui essaient de vous empêcher de finir votre marche? Est-ce qu'on peut savoir c'est qui et pourquoi? Ben, écoutez, vous savez, le commissariat de Seddour dans le village de Béjaïa a reçu un ordre de nous arrêter. Ça ne vient pas d'eux. Eux, ils nous ont dit très clairement qu'ils n'avaient absolument rien contre nous. Parce que nous avons fait le procureur exactement la même chose. Ensuite, le juge d'Agbou, exactement pareil. Donc, il y a un ordre qui est venu sûrement d'Alger. Et cette personne-là qui s'amuse à créer des problèmes, je tiens à lui dire que je ne me laisserai jamais dissuader pour mener ce combat pacifique pour les libertés démocratiques en Algérie. En revenant à l'arrestation, est-ce que l'affaire est close? Il n'y a plus de poursuites ou peut-être il y a d'autres poursuites qui vont venir dans le futur là? Ben, écoutez, le juge d'Agbou m'a dit en liberté provisoire, ce qui veut bien dire qu'il y aura sûrement des suites. Mais comme je l'ai expliqué, je suis en liberté provisoire, je ne me laisserai pas intimider par qui que ce soit. J'ai beaucoup de respect pour la justice algérienne, et je ne laisserai personne m'empêcher de mener l'action pacifique dans mon pays. Revenons au jour du 28 novembre là. Qu'est-ce que vous espérez, M. Nekez? Est-ce que vous espérez un soulèvement populaire pacifique ou vous espérez qu'il y ait plein de monde après tout le monde rentre chez eux et l'affaire est finie et close? Qu'est-ce que vous attendez de cette journée du 28 novembre? Voilà, à 17h devant la grande porte, Inch'Allah. Mais qu'est-ce que vous attendez de cette journée? Est-ce que vous attendiez un soulèvement populaire? Est-ce qu'il y a une suite après le 28 novembre? Vous savez, Gandhi en Inde avait fait la marche du sel indienne. Et les effets de cette marche, ça a été 17 ans. Donc je suis quelqu'un qui est extrêmement patient. Mais au travers de cette marche pour le changement pacifique, j'ai voulu prendre date avec l'histoire de notre pays, prendre date avec la jeunesse algérienne pour leur dire que c'était le début d'un renouveau en Algérie et les effets seront à moyen terme, voire à long terme. Donc la date du 28 novembre à 17h, c'est une première date dont les effets se verront dans la durée, Inch'Allah. J'ai fait histoire et philosophie à la Sorbonne, donc j'ai appris à être extrêmement patient, notamment lorsqu'il s'agit de sociétés comme la société algérienne qui a beaucoup souffert ces années. Donc il faut y aller très doucement, pas à pas, et surtout ne pas trop bousculer les échiquiers sociaux et politiques dans notre pays. Il faut aller doucement et c'est le message que je veux adresser à la jeunesse algérienne. Justement, pour aller doucement, est-ce que vous croyez que maintenant l'Algérie, ou plutôt les Algériens, ils sont prêts à un changement, ils sont prêts physiquement ou plutôt moralement à un changement de système? Il faut toujours garder espoir dans les sociétés. Vous savez, une société qui garde plus espoir, c'est une société qui va mourir. Mais il faut y aller doucement. Il faut vraiment y aller pas à pas. Il ne faut pas utiliser la violence. Il faut utiliser le dialogue. Il faut utiliser l'écoute. Et il faut, encore une fois, je le répète, y aller doga, pas à pas. C'est la seule façon de réaliser un changement pacifique dans notre pays. Dernière question, M. Nekez. Vous m'avez dit que vous n'avez pas de contact avec l'opposition et peut-être vous avez dit quelque chose sur l'opposition, mais est-ce que vous, de votre côté, vous avez essayé de les contacter, surtout avec une initiative comme ça? Est-ce que vous avez essayé de contacter les partis pour qu'ils viennent comme un support et agrandir votre audience, si je peux dire ça? Moi, je veux travailler avec les hommes et les femmes de bonne volonté dans ces pays. J'ai beaucoup d'estime pour Sofiane Gilali, le président du parti Djil Jadid. D'ailleurs, je tiens à saluer parce que c'était le seul qui m'a apporté son soutien lorsque j'ai été arrêté à Seddour dans le wilaya de Béjaïa. D'ailleurs, je l'ai rappelé dans le marché. Donc, s'il y a une personne avec qui j'ai envie de travailler dans ce pays, c'est bien Sofiane Gilali, le président de Djil Jadid. Donc vous n'avez pas essayé de les contacter, je veux dire les partis, c'est pas les RCD, le HAMS, ou peut-être le FIS, ou je sais pas, les autres partis politiques. Vous avez fait le pas, vous avez essayé de les contacter? Encore une fois, j'ai une position qui est très claire. Chaque action que j'entreprends, je la rends publique. Ensuite, c'est aux uns et aux autres de dire si ça les intéresse ou ça les intéresse pas. En tout cas,
j'ai contacté tous les partis politiques pour leur dire que j'ai organisé cette marche pour un changement pacifique en Algérie. En dehors de Sofiane Djilali qui m'a apporté son soutien lors de mon arrestation, aucun autre parti politique n'a réagi. Mais je suis à la disposition des démocrates de ce pays. Dernière question, M. Nika, si vous me permettez. Est-ce que vous attendez est-ce que vous attendez je veux dire, à beaucoup de monde pour le 28 novembre? Est-ce que vous espérez ou vous attendez, d'après les échos que vous avez eus, il y aura beaucoup de monde à Alger? C'est pas le nombre qui compte, c'est l'engagement des jeunes qui souhaitent avoir un changement pacifique dans le pays. Le nombre, ça n'a jamais fait victoire. Ce qui compte, c'est d'avoir des femmes et des hommes de qualité qui ont envie de mettre en place un changement pacifique dans ce pays. Et c'est à cela que je dis marhaba bikoum le vendredi 28 novembre à 17h devant la grande poste à Alger, Inch'Allah. Et encore une fois, il faut y aller doucement, très doucement. Et je ne suis pas un homme pressé et j'entends à ce que ce message de patience soit entendu par l'ensemble de nos concitoyens qui nous écoutent. Rachid Nekaz, سي الجزائر كي نعطيك الصحة. ميرسي بوكو بور فوتر انترفونسيون مسيو نكاز. ايتمتنا يستمع نروح الى قناة نروح رئيس في دمشق مدد نوار قيمته كنا.
فايس مثلا اسماء وحرش والسن بوهيل بوساكي يمكن نهضر في حرش امزوارو الساكي بعد نهضر في اللي حالات ساسيت مرتنا اقدش كافرن سوا بوغد نقدر نوكد يزافونا وقد نيكينان دي تماكلا دفانات كسنازافو ياكي كلنا كات سيلجانس كنا كيني يعني وقد نزافو كيني الجزائر سنه الصحه ناس سنه الحو سنه الخدامه سنه كوفريديس ولا قرات قلقم ازافو مارغري هذيك فيزيكمون بصح قاروسي الصحه ويزاشو خدام لا بروف ولا انت دي تلفزيون سناكي يهضروا كذا كرا لي زومباسادور الجان نظن وقد نتماكلا ثاني حقار انت مورثا سنه الحب لا قرو ارجاز اسلواي يروح فرنسا باش هذه داوي ستوفرا كمان ما هضرنا بيبليكمون كوم كوا يروح على لوبيتال يعني يروح على السبيطار حاجه يتفرن وتوراه كيقال ذو الوقت ونتيجه اللي كوم كوا يلاقى انه حال تفرن جديدين باش نفوطا في سلوايه جديده مثلا ياسين نهضر مثلا راشد نكاز مثلا اذا نتسال الجاي نسيت تزال هناك كاين اللي ركز التيران كاين اللي خدم عطاش لا كيف انا قلت ما قالوا تسونا راه وفانا يعني تسونا راه درنا راه وناقشنا راه باش دوكسن بصح كاين سوبريم لا سوني دي لا كيسن شنو يعني تورا دركزاكيه هنا تزال اسكا قدش كيقدش حاجه لهاني تمورتي زما داوي حاجه سورتو لي مارشا كي يكون صار لابيتود ديالنا ديال حو 600 كيلومتر باش ديال الجي اسكي الحاجه زما هذه حرك شويه وكذا تمرت En fait, maintenant Salim, bon, on se met là, il y a un juge qui de loi, cela peut-être ça l'intention de Goulin, c'est pour avoir un changement positif, il arrivera d'y avoir le Hadj Ilhan, يسد يعني سنية يوكن دياوي الحاجة الهان مي ما كنيش قارن دابري ليكسبيريونس يساعد يثمرتنا يعني سلي بروماس كان اصل الهضره كان وزمر دارت زاد لا رياليتي دو كالكان افون لي سول تيران دونك اين كيخدم هكاكي يعني يروح لا فيزيتي لي شغل يقرب الوكذوذ يهضر وكذوذ نزماد نيد الحاجه الهان يعني سافا لوي بيرميتر دي زار يعني المشاكل اللي تعيشي وكذوذ يعني الجزائري ما يفتث الذي يدسن ما يفتثش ما يدسن مي انظريا يعني ما يفثرت فمكان اسكو دانشني انا ياخذ مرزتنا ولا دونك زميله راه ثاني نرجو انك 28 شهر هكي يسولوا كتب باش ديمنا ديال الجي ديجا اسكا دينين مدانا اسكا دفعونا انا رفع دوزيامون اسكا ازافون على يغل لنا سنجن هذا وضعنا لهم كان عندها يقفاد يخدم اغمياكي ذات لابوست ديك صح ياسين ساعه طريق مثلا جمال بن عبد السلام وقدام قرانو كفر الجيل الجديد الجزائر الجديده سي الجزائر جمال بن عبد السلام الزلف لك مثلا الزلف الاول وفي الخير في الاول كل اللي جديد تولي لاشين المغاربيه في السنه ما فايس كاك مثلا سي جمال بن عبد السلام تم زورت كان سي جمال فاغ اسلع رايك في لابوزيسيون دينان وهين انيشياتيف اللي فاس هناك اقد الشاقين على الانيشياتيف اللي فاس ماشي المساله المعنى ماشي الوقت تورا زاف ولا قاضي يروح ذا الوقت باش نفدل اسلواي ونفدل السيستم كومبلي هادشي كتشيني شطر درايا كيس تورا يعني لا فاس الي ديباسي با لي زيفينمون لا بروبوزيسيون ماشي لا بروبوزيسيون ماشي د امكانيس ماشي د الوقتيس وإلا قنروح على لي زيليكسيون بريزيدونسيال جديدين لي سازوارا نبقى نعلم باللي لوبوزيسيون اللي تموت الجزائري كلا كانت لا فساد يحضر لا كونفيرونس الا ديما تفرهم بجيرالدا لو 10 جوان وندي تملالوك يعني لوبوزيسيون تفهمن باللي الا نخدم يوم سوري بزاف توجدت لينيسياتيف باش نتفاهموا كي زمان يعني ولا مكينين فجأة مشينا في يوغال اللي روحت يخدمت لينيسياتيف نظن عندي كا لينيسياتيف الزرادة اكيد تمزوار الكيشنات لا فقط شباب الوالد يملاد لي بيرسوناتي الوالد يملاد ودي قدم راه كلام لينيسياتيف فاش راه نهضر في الناس ديجا ونظري هذا شو يبغى في الثلاثة الشرطي ديالسن باللي ولا كان نهضر في الشرعية نبوتخليقها في الشرعية من البوفوار البروبليم في 62 هذا يبدا ولا فاس كذا لوبوزيسيون دوار ويدي كران بروبليم هذه الشرعيه دي تموت الشرعيه يسوا فرنش والشرعيه يسوا سميه الجزائريين اترافير لي كوبيتان اترافير لا فرود الكتورال داير ولا اونكلي
صافي مناظره في الشرعيه منظومه الحكم في الجزائر فاش راه نهضر فهي يعني لوبوزيسيون يملان نصدق خام يعني دياش نحرك مجتمعاتي جزمت في راي باللي عندي قدم كثوري في النغفين يعني الانيشياتيف من الانتقال الديمقراطي يدران ديما الفران ونروح غلزات ونتسلالة مغلي لي اونتر بارونتاج يوم تسمي لي دينيسياتيف الاكس الايكغيك باسكو وناش لينيسياتيف الا نتبنا في تبنا في البيريود دوك لوبوزيسيون وين يدران يعني ديما الفران لو 10 جوان يعطي بصح اسي جمال ما كتفهمك شنو اوليدي في كالسيكريتير ناسيونال سيكريتير مزورو لا فاس السيدي غيرميسن ينادي نكوني لانيسياتيف نقاط الحو وات نخدم وداك دودات يختارن شو الانيسياتيف هذه تبع اشو زمان فهم قوالاكي والله يا ولدي كي بدنا ندغ الناس اللي تساول اللي المشاورات لا كونستيتيسيون زرام تشفموا كلي مدن مثل لي شيفر حضرنا 40 شبابين انا 45 انا 10 ناس حضرنا طول لي زاسوسياسيون شحال لي بيرسوناليتي يستقبل يزنو يحيى مي بديت لا لينيسياتيف لا كونستيتيسيون يظل لي انا خديت لي البواليس مسعى ما ساعدني الناس لا كونستيتيسيون بلا لوبوزيسيون اتيكال فشل الناس يسوق موشيت ماشي كتبنا ولا سبب ولا الوساحه انه جبهه التغيير شاك جور طلب انه يحيى البوفوار هكي واش ناس يسبق يخصنا الخير المشاوره تاع ديال الحاج وتسكينا لا ريبونس يوجد في حضروني المشاورات هسا ديال البوفوار يتوخنق ما الا كراوي يسعان يعني نصف مرتقي يسعان في الجزائر بغانا الخير للجزائريين ولي البوفوار الا كان مدينه كنلقى قبالي الدوري النيفو بريد القراري التبريد الا كان نروح على رجلي انا رجلي يكفي مثال وغورني تملي لي الجزائر باش نروح عند الكافوت وكنا نشوف هاد البوفوار ديال الفيران يغرق واسم الكافوت لكن قرن السهرة تيلايون البروفيرب اللي تعرف الى كاع الاخر السبوله تاع الصباعو في صدري كيضربني نفسات اللي قبلك اللي بعد 50 سنه شحال نستلم لوبوزيسيون عميد المعارضه الجزائريه ترى لينيسياتيف ديالك يعلم من هو يعلم راي وغنغوي دويرا يتكلم كنت البوفوار يقلقنا بقيمه المشاورات اللي بغا كيسير بالفقود ثاني وكنا كيكمل ليتر ولايه ديك خدم غير الذات ودير رياضه يعني في الجواب وكنا نشوفها الجزائر ديال كريم تعيشي الساكي وين يبغى يحمل ان البوفوار الا قاتل ينصح الا قاتل وليديكش متسابرين الرد الصغري الجزائريين وكذلك حمل الدم الانسان وكذلك يبغى الخير الجزائر نو دوا با نروح نشم ديال المناورات بالبوفوار اسي جمال على الجماعه تخميض اللي يكونوا البول دو شونجمون لوك دا واقيك تمثلنا كالونيون اوروبيان يسادر غورون يقيموا كيدوان زراك شي تحضروا كيدس دابور كات فهم ماشي كفغا انت وثاني شو السنه مكونوي ديتا زوارا تملي تاكي سوتاد في بنوسير دي سوتر باش هاد ملي نيزنا ماشي نكون طلبن تملي لي فيس نوسنين انا كنبغى نملي البول دي فورس دي شونجمون هنايا سولا شغلي وسام غورنا نتيجة كان المقر المداومة تاع التدريس نملا بينا يتسلم ونصني يعني بغانا تسلم السلم دا شو يمكن توالي تمثل تمر في الجزائر يمكن توالي لا سيتياسيون سوا ايكونوميك انا بوليتيك انا لا سيتياسيون انا سوسيال ونستايا سنتا مغلين من القطب ونتفاهمات بلي تاقي الجزائر حوايج un changement pacifique, démocratique, calme, de la tranquillité, ويمكن للجزائر سكلان الدولة مقرن بلا ريجيون سكلان لا ستابيليتي سكلان لا ديمقراطي سكلان لي دروا دلوم سكلان لي ليبرتي وصايا نكوني اساقي منظومة الحكم الثانون فاكونس منصب الرئيس الشهر لي زانستيتيسيونيل اللي طاعوا في الحبسن اثناء ذوك اليوم ستاند باي دراجو داشرات بلادن صافي الجزائر عام كانيس
وإلا باش تخدم الواجب يدار يعني كيبقى لك في اطار العلاقات الدوليه العلاقات الاقليميه كذا. الجزائر كيف حوايج شونجمون ديموغرافيك انا ديال انستاليت قاموس ديال انديبوندونت فاين يعني كيفرانين ونروح لي زيليكسيون اونتيسيبي يعني لي بريزيدونسيال اونتيسيبي باسكو كنا ساكي نتعيش فيها بروبليم مقرن ابري اسنا ديالي والرئيس هذا ريبريزونتي لي زالجيريان هذا السوفرينتي الجيريان غادي يخدم هاد الترونزيسيون ديموغرافيك والانسان هذا يتبع الانسان ومن بعد تكملوا لي لو بروسيسيس دو شونجمون ديموغرافيك في الجهات النوتنين يعني يفهم كاين باسكو تلاقينا رقص نكريس كان مغني يوجني فهمن الانسان يعني فهمن لا سيتياسيون البوفوار فهمن لو ستاتي كاوان ديال الحق ولكن بغانا نوالين لوبوزيسيون باش يتوالين كان مغني كما نقدر بالتنسيقيه عملنا نيسنو قبل لنا صافي اون جينيرال نتكايا انت مغنينا غنمشي نتوالي يعني لو شونتمون غادي يغرو ديال بصح جمال سي جمال شو دينا ما ساعداني وكذا قرروا لا فلان يناد يعني الجروب كي قرا دسنا هكاكي زعما باش تحضروا كاري كيفرنو مسعنا نقول اوتوريزاسيون انك وكي تدخل في الشؤون كنا ننسى الشؤون الداخليه الجزائر اش كون تحوسم ثاني وكي ما ادري شؤون التدخل في الشؤون الداخليه الجزائر وكي ميديوسا يهضر دوك دي هذا كي قدش السيرسيت بريميرمون سعيداني بعد يملالي كان بعد يملالي ولا قرن في قرنك اللي العبدان في قرنك ديال كميمان تمثل في سنات كمليلي كما تشد الحرام مولا شيء تمنع الناس بنوك بيت الغلا شيء كل يروح قرب الناس تقول كان عن من ناس نروحوا تو ندي نحكوا بنوك بغا السلم متكيف انت مغلي وبالهضور يسمى هضر نستلمات مزيان كوم يفو باللي الرول نسلم اثنين هذا قيمة زاد بعد اليوم تمثال لا ريجيون والحوايج ندير لا ريجيون هذه النور افريكان هذه لافريك حوايج دي بارتنير كريديبل كنا نبنوا العلاقات الدوليه بالتعاون بالاتفاقيات بين الشعوب بالدول التي تسمى تشيز افيك دي ريجيم بيريمي اي بوري ومن فاقدين الشرعيه هكذا شو تفهم وحسن ربي وين يتزلنا ليترونجي وين يسوتون ليترونجي باش ينترفيني في الموت الجزائر احنا الجزائريين دو بوفوار ماشي لوبوزيسيون باسكو لوبوزيسيون تحس لا ريسبونسابيليتي تزرع شو تخدم وتزرع باللي ماشي قرنك لي القوه تموت الا قد في الشعب الجزائري وين يملك الشعب الحكم رايحه لي ليطوا ما الا الحكم لا فرود لا كوريبسيون ديال الرشاوي تمدوا لي سيتويان تمدوا التزام في الخارج ايوا كنا قيمنا قبل عند الحكم يجي نظراني عايش تصير بالتكلفه اختيار يعني سيداني مرات يقدم الظروف الوطنيه المعارضه للشخصيات الوطنيه الاحزاب الوطنيه اللي ولا قرنا كني يزرا شويه يخدم يزرا شويه يزرا انت انسان ويجي مولاني شويه تخدم اسقسان قالك مثلا جمال بن عبد السلام لا فيزيتا كادوغال على فيزيتا كي وقت مثلنا كالاوروب لان وكاد يكتب عن قان تمثالين الجان انا تسيت انك ما يسد واقيش كاع تيسي لوروب سي كو شمان هذه ضروري الحاجه تمرتنا شمان يعني بوتيت هذه ليان شونجمون سورتو مي مسبوط في الفليقي روح سفيطان فرنسا بلا ما نند في المال بلا ما هضرت فلاس يعني اسكي زمان هذه اللي يمكن تقان كرا كوم كوا كذا كيما وسانت سي بولوران تيري زران كوم كويس زمان ضروري الحاجه تمرت وسنه قد يلحون والله شونجمون رايح يدروا بقرنك الدوام الحال من المحال ولكن نكون يدور يمكن تنادي يمكن ديال الشونجمون كنا تحبيب لنا غتلاقي يخمم منا عيني غير شغل من الوسط امشي راه يديروا الشونجمون منين بغات تيلي الشونجمون راه يبنوا تمور على سيدي السوكسن الجوغورنا اللي تعيشي بالباطل بالمحققين لا موفيز غوفرنونس يقدرونا سادي مي الشونجمون رايحه يديروا نبغى راه يديروا الشونجمون اللي ديال عندنا نظام ضرام باش يديروا كلي
ميم لا سوفرانتي ناسيونال تروح، تمولك تروح، لا ستابيليتي تروح، ولكن نكوني ماذا بينا نروح للشونجمون اللان نمشي قرنا كنيا بيبنو، ولكن البوفوار يحكم الناس هذه في مرة تمثال أكني بلاقاتني وجبات انت فاهم بنادم، وانا هو يبغي يرى غادي يفهم أكني بلاق. سي سا لو بروبليم التاكي البوفوار يوجد يعني يمشي قرنا كنت قبلت يوكل ان نسقم الامور يطون الجيريان مازاليت يتوالي باللي يطون كيلان شويه يبريمان كيلان شويه قوه القمع سواء شان يستثمر المواطنين هي مازال اذا مشي قرن وطلاق لوبوزيسيون عندي يوسي سلارا النصيحه موسي سلارا شراون يبغى يشرا الخير تمور تاكل سلارا لو بروبليم مع التاكي البوفوار يدوغي نادي فهم شويه ضرور يعني المرتين في تمور الكرسي من وين يتقابل يعني يتقابل التسويح مازال يوجد يفهم بلي يلفو ان شونجمون يضرو انسان غازكا ويلا غادي يضرو الشونجمون ديال ميكزاس المفاهمه الجزائريه ماشي سوا ان ولد تمور النظام باسكو هادي رايحه غير يزور ويزور الجزائر يعطيك الصحة والبيداغوغي تسلم ووال العقل ووال الحكمه ووال نتموغلي بعدين سوالين سوال دار نوكينا سوالين تلفاز باش غادي يتقابل مثلا جمال بن عبد السلام وكذا مقارن وكفار الجزائر الجديده كنعطيك ساعه تنميرتك مثلا ودينا كون نعطيكم ساعه تقيموا كذا بضد تقرب بوهين بوسكي يعطيكم الصحه قيمه لنا ربي والسلام عليكم.